بموبايل سلككم ويم كمبيوتر فيسبوك بوست أو تري الأوان فيديو ክትበጽሑ ከለኹም ብዘይ ምንም ምክንያት እቲ ቪድዮ ክጻወት ተዓዚኹም ትፈልጡ ዶ? ምናልባት ኣብዚ ተዓዘብቲ እንተወሲድኩምሉ መብዛሕትኡ ኣብ ፌስቡክ ክንከፍት ከለና ዝተፈላለዩ ፖስት ክንርኢ ከለና እቶም ቪድዮታት ስቂሎም ባዕሎም እዮም ዝኽፈቱ ስለዚ ንምንታይ እዮም ዝኽፈቱ ዘለዉ ከመይ ከ እዮም ዝኽፈቱ ዘለዉ ምስ መፍትሒኦም ሕድሕድ ክንርኢና ማለት እዩ ረኣይዎም ከምዚ ማለት እዩ መጀመርያ ንኸፍቶም ሞባይልና ምስ ከፈትናዮ ማለት እዩ لكع موبايلنا نخفت مو فيسبوك زلو نت أت فيسبوك زلو نخفت مالتيو فيسبوك أتينا كم زي فيسبوك نعطي مجمرة لكع فيسبوك زيد لنا يوم نت حزي رأيو زي حزي يصوت له مالتيو زيون رأيو يصوت له زيون يصوت له سلازي نمنتعي خمسة زخون زلو سلازي زيتات زي كون يولن كتصوت يولن كليك انت زي قرنا بعلو بوعلس نمنتهي هم زي يري تصوتين تحطه سلازي كي تصوتينا هنقول زي بلاي خي يقبر مالتيو سو ابزينا نستخخل زقبنا سلازي كاردنا ابزي يزول لعزلو موزحتنا بموبايل بداتا نطقم مالتي ابزينا كاردنا ندو زلنا مالتيو ناتو زينا نستخخل زقبنا لما عند حيزلكم قريبه زلخم تا فيديو كم يرنا زي امو بلاي خي يقبرو سيتينغ اتينا خنعصو ወይ ከዓ ከነስተኻخل ስለዝኾነ ስለዚ እዚታት ከመይ ጌርና ኢና ነስተኻخل ዝብል ይኸረየኩም ማለት እዩ ራይዎም ፕሌይ ዝገብር ዘሎ ኣነ ዘይደለኽዎ ማለት እዩ ባዕሊ ፕሌይ ዝገብር ዘሎ ኣነ ግን ፕሌይ ጎርኩን ኦሬዲ ጥራሕ ታይ ዝገብር ዘለኹም ሲለ ዘንሸራቶ ዘለኹ ወይ ከዓ ታሕቲ ዝኸድ ዘለኹ ማለት እዩ ሶ መጀመርያ ታይና ንኸይድ ካብዚ ቀፂልና ሰለስተ ነጥብጣብ ላ ኣብዚኣ ማለት እዩ እዚኣ ሰለስተ ነጥብጣብ ላትና ሰለስተ ነጥብጣብ ምስ ንኻና setting and privacy ዝብልሎ ኣብዚ ኸ በሪኹም ወትኹምኩም setting and privacy ዝብልሎ setting and privacy ትብልና እዚኣ ማለት እዩ ሶ ካብ setting and privacy ዝብል ቀፂልና እንደገና setting ዝብል ንእልሽ ማለት እዩ setting and privacy ዝብልሎ ካብኡ ቀፂልና እንታይ ንገብር privacy setting ትብልላ after setting ንኸይድ ማለት እዩ ስለዚ setting ትብልላ ኣብዚኣ ራይዋ setting እዚኣ ማለት እዩ ስለዚ መጀመርያ ዘላ setting بدن برأيوا يعني قال شو بدن بي استفعل اللي بتاخد تركب سلة خيل مالتيو so setting تبل اللازية مالتيو زي بدن بي setting نبل كليك نقبر مالش setting تبل زيا كليك مسقبرنا زين عاوزين تاينا نقلش كاوزي قصيلنا ميديا زبل له ميديا زبل check نقبر مالتي بدن بي عاويهم زلو كليك غيرنا check مسقبرنا ميديا زبل مسرخبنا ميديا نعمنت أوزي له ميديا ما سيا كليك نقبل so تايلنا إنه فيديو بلاي باك يزولنا الحزي نعمنت بواي فاي سلزقنا ناتي بلاي قبريو من تاهم تقولوا تقولوا زي on mobile data and واي فاي زول تخوينو موبايل داتا ونوصلكم ولا ماتي أو واي فاي ون يسرح له مالتي لازم تاهم حد يختمر لكم never تلكم ما يصوتن مالتي بواي فاي only واي فاي تكون كلهم طرح فيديو يخفت لكم موبايل and موبايل داتا and واي فاي تخوين بين كلتيو موبايل داتا ون واي فاي ون مالتي ስለዚህ እዚህ በደንብ ተሳህሎ ስለዝግበኩም ሶ ዋይ ፋይ ኦንሊ ተትገሩ ዝመረጸ ማለት ዋይ ፋይ ኦንሊ ተገርኩሙ ኣብ ዋይ ፋይ ጥራሕ ይሰርሕልኩም ማለት ስለዚህ ብዚ መሰረት ይሒዘልኩም ጽየለኩም እዚ አስተኻኽሉ ተኸታተልቲ አዶ ቻናል ሰብስክራይብ ዘገርኩም ሰብስክራይብ ጎሩ ቤተሰብ ዝኾንኩም ቤተሰብ ኩኑ ካሊ ከምዚ ዓይነት አፕሊኬሽናት ወይ ከምዚ ዓይነት ሴቲንግ እንተደለኹም ካ ኣብ ኮመንት ጻሕፉ ላይ ስለዚ ተኸታተልኩም ብጣዕሚ ዝመስግን ይቀኒየለይ ደሃንኩኑ